Hello les amis, bienvenue sur ma chaîne La Perle la Gourmandise. مرحبا بكم في قناتي. الوصفة تاع اليوم جد مميزة، هي وصفة استعملت فيها فارينة القمح الكامل وكمية السكر فيها ناقصة بزاف. توالم الناس اللي يديروا ريجيم ولا يتبعوا نظام غذائي مخصص، حتى مرضى السكري يقدروا يتناولوا منها ولكن بكميات معتبرة. Alors la recette d'aujourd'hui est très facile, c'est une génoise allégée en sucre avec la farine complète. Restez jusqu'à la fin pour voir comment j'ai fait cette recette. Alors je commence à battre mes 4 blancs d'œufs en neige. هنا نبدا نضرب 4 بياض بيض بالخلاط الكهربائي، نزيد لهم رشة ملح. J'ai ajouté une pincée de sel plus une petite cuillère de vanille à mon blanc d'œuf. هنايا نضربهم مليح حتى يبيضوا لي. شوفوا كيفاش راح يولي على فان. هنايا نقدر نحبس ونخليه على كوتي باش نستعملوه من بعد. Dans un récipient à part, je vais mettre mes 4 jaunes d'œufs. Alors pour la quantité de sucre que j'ai utilisé dans cette recette, elle est de 100 grammes. 100 grammes environ pour 4 œufs. الوصفة هذه استعملت 100 غرام سكر بالنسبة ل4 حبات بيض، والسكر تاعي ندخلو بالعقل. شوفوا كيفاش راني ندير. Dans cette étape, j'ai ajouté une petite cuillère de vanille. هنايا زدت غير صغيرة فاني لهداك الصفار تاع البيض تاعي باش تزيد تنحي ريحة البيض من لا جينواز. Je continue à battre jusqu'à le mélange devient mousseux. هنايا نكمل نخلط حتى هذاك الميلانج تاعي يولي موسو ولا كولور تاعو تبدل. شوفوا اللون تاعو ولا فاتح. هنايا دوكا نقدر نزيد 60 مليلتر تاع الزيت. جي اجوتي 60 مليلتر دويل فيجيتال، وميم الزيت تاعي ندخلها بالعقل ما نديرهاش بالخف. فوالا نكمل نخلط. تكملوا تخلطوا مليح، من بعد زيدوا الفارينة. pour la quantité de farine que j'ai utilisée elle est environ 220 grammes. استعملت 120 غرام فارينة في هذه الوصفة. نخلط بالعقل حتى تحكم روحها هذيك الفارينة مع الاولى تكون يابسة، ما تخافوش راح نزيدوا لها هذاك البلون دوف وتولي خفيفة. جي اجوتي en plus 5 غرام de levure chimique. استعملت 5 غرامات من الخامرة الكيميائية، من الأحسن تستعملوا 10 غرامات. أنا كانت عندي غير هذيك الكمية للأسف. هنايا نخلط بالعقل مع الأولى تجي يابسة، ما كي تخلطوا مليح تولي هذيك لاباط تطلق روحها. Comme j'ai dit avant, de préférence vous utilisez 10 grammes de levure chimique et non pas 5 grammes. Je trouve que le résultat va être mieux. Je mélange de bas en haut pour que la pâte soit vraiment aérée. هنايا راني زدت هذيك لاباط تاعي البياض تاع البيض ولات لي بزاف خفيفه، ونخلطو من الاسفل للاعلى باش هذيك لاباط تاع لا جينواز تكون خفيفه. انا باش نكون صريحه معكم، لا تكنيك هذه ما نحبهاش بزاف، نحس بلي نضيعوا فيها وقت، مي النتيجه تاعها احسن بارابور على تروحو ديرو كامل البيض تاعكم وتخلطوه على مره واحده. تجي لا جينواز تاعكم كيما تاع الباتيسي، سورتو اذا عندكم ان فونتيلاتور في لو فور تاعكم. شوفوا القوام تاع العجينه تاعنا كيفاش ولا بزاف خفيف. alors la texture de la pâte elle est vraiment légère. À la fin de la recette, j'ajoute 20 grammes d'amandes moulues. هنايا 20 غرام تاع لوز ملحي رقيق. اللوز هذا كان حمصته من قبل، هو يمد هذاك الذوق المميز ويمد هذاك لو غو تاع لا جينواز اللي تجي كيما تاع الباتيسي. لو مول تاعي زدت له شويه تاع لي زاموند ديفيلي، كنت بيان سور درت له الزيت من قبل ودرت له لا فارين باش ما تلصقليش لا جينواز. إذا استعملتوا la même quantité كيما أنا نفس الكمية، de préférence vous utilisez un petit moule avec 5 grammes de levure chimique. Sinon si vous avez utilisé 10 grammes de levure chimique, vous choisissez un grand moule. هنا تخيروا مول كبير إذا استعملتوا 10 غرامات تاع خميرة كيميائية. Le temps et la température de cuisson varie selon votre four. على حسب الفرن تاعكم تبدل درجة الحرارة في التوقيت تاع الطهي. أنا جينواز ما نطيبها ساعة في الفرن هذا دات لي 20 دقيقة ماكسيموم. pour la température de cuisson أنا طيبتها على 160 درجة. La température de cuisson elle est de 160 degrés. Elle se varie selon votre four. Et pour le temps ça m'a pris environ 20 minutes maximum.
تقدروا تستعملوا اي معجون عندكم. انا استعملت واحد مخصص لمرضى السكري، ماشي حلو كامل، مخدوم بستيفيا، فيه 10 غرامات سكر. هذا ما كان الذوق اللي خيرته هو ذوق المشماش. alors j'ai choisi une confiture goût abricot spéciale pour les personnes atteintes de diabète. Elle est à base de stevia légèrement sucrée, environ 10 grammes de sucre. هنايا نقسم لكم اون بار باش تشوفوا كيفاش جات بزاف خفيفه. هذه لا جينواز وست لها لو سكر غلاس. ما حبيتش نديرو في الكاطو كامل باسكو مالوغوزمون ما نقدرش نديرو مع كاين الناس اللي ما ياخذوش السكر معايا. درت جوست في لابار تاعي. شوفوا كيفاش جات بزاف خفيفه. الوغ قبل ما نقول لكم لحقنا لافين تاع لا فيديو، حبيت نشكركم على كل دعم اللي راكم تقدموه للقناه وتعليقاتكم اللي راني نقراها كامل. التشجيع تاعكم هو يخليني نزيد ندير اكثر. alors j'espère que vous avez vraiment aimé cette recette. ان شاء الله الوصفه تاع اليوم تكون عجبتكم ونتلاقاو في وصفه الجايه. سلام et à la prochaine dans une nouvelle vidéo.